السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue notre chaîne opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سيم 2 من كتاب كوكليكو. اذا هذا الدرس غادي يكون ديال لا كونجيغيزون، غادي نشوفوا فيه لامبيراتيف بريزون على فورم نيجاتيف. اذا كما تشوفوا في هذا الدرس هذا قالك افون دو كومونسي مي لي مو دون لوردر اي تروف سو كو لو شا دي ا سون بوتي. اذا نحاولوا نديرها اون لوردر. نو ريست با او ميليو دو لا روت. اذا كما تشوفوا عندنا لامبيراتيف بريزون تما في لا فورم نيجاتيف. Ne, plus le verbe rester avec l'impératif présent, plus pas, ne pas, avec la négation, plus le verbe, gouna, l'impératif présent, le verbe reste. N'mchi ou j'observe et j'élabore, n'haoulou l'kra. Voici des interdictions du code de la route. Ne dépassez pas 90 km à l'heure sur une route normale. Ne roulez pas de nuit sans phare. Ne vous arrêtez pas sur la bande d'urgence des autoroutes. اذا كيما تشوف هاد لي فراز هادو عندنا فيهم لامبيراتيف بريزون على فورم نيجاتيف. بالنسبه للسؤال الاول قالك تروف لي زانفينيتيف دي فيرب. اذا عندنا ديباسي بالنسبه لديباسي، وعندنا غولي عندنا لو فيرب غولي، و اريتي عندنا لو فيرب ساريتي، حيت عندنا فوز اريتي. اذا عندنا لو فيرب ساريتي. نمشيو للتمرين السؤال الثاني قالك كيل مو اكسبريم لا نيجاسيون او سونتيل بلاسي. اذا شنو إذن عندنا ne pas il exprime la négation. Ils sont placés avant et après le verbe. إذن ils sont placés avant et après le verbe. بالنسبة للسؤال الثالث قالك où se trouve le pronom du verbe pronominal. إذن عندنا le verbe الخراني اللي عندنا le verbe s'arrêter و c'est un verbe pronominal. فين كاين le pronom ديالو؟ واش قبل ولا من بعد؟ داك vous. إذن le pronom ديالو جا قبل منه. إذن le pronom vous se trouve devant le verbe. نمشيو للجو روتيير. قال لك عندنا بحال لانفينيتيف، عندنا لامبيراتيف على فورم افيرماتيف، وعندنا لامبيراتيف على فورم نيجاتيف. روغاردي فيرب سامبل، روغارد روغاردون روغاردي روغارد لو، نو روغارد با نو روغاردون با نو روغاردي با نو لو روغارد با. سو بريسي فيرب برونومينال، بريس توا بريسون نو بريسي فو. شوف لامبيراتيف فاش يكون في لا فورم نيجاتيف في لو فيرب برونومينال شنو تيرجع؟ اذا داك طوا تتولي تو تتولي قبل منه، وبالنسبه لنو تتولي قبل من لو فيرب، وفو تتولي قبل من لو فيرب. اذا نو تو بريس با نو نو بريسون با نو فو بريسي با. اتر سوا سوايون سوايي، نو سوا با نو سوايون با نو سوايي با. افوار اي ايون اي ناي با نايون با ناي با. نمشيو للتمارين بالنسبه جو مونتري. بالنسبه للتمرين الاول قالك مي ا لامبيراتيف ا لا فورم لي زامبيراتيف ا لا فورم نيجاتيف. انا ايكوت لو ايكريفي فوتر نو ريبيتي ابري موا. اذا بالنسبه للتمرين انا حاولت ندير لكم الفوق لي ريبونس ديالو. اذا نكملو ريبيتي ابري موا، ديبيشي فو، بروني فوتر فيلو، كوري و مونجي مونجلا. اذا بالنسبه للتمرين كنقولو ايكوت لو نو ليكوت با، n'écrivez pas votre nom, ne répétez pas après moi, ne vous dépêchez pas, ne prenez pas votre vélo, ne courez pas, ne la mangez pas. بالنسبة للتمرين الثاني قال conjugue à l'impératif négatif sur ce modèle et tu trouveras des conseils pour améliorer la sécurité. Double doubler sans regarder, ne double pas sans regarder, ne doublons pas sans regarder, ne doublez pas sans regarder. عندنا رولي فيت. اذا بالنسبه لهذا التمرين الثاني انا حاولت نديرو هنايا حيت فيه بزاف. اذا بالنسبه رولي فيت نو رول با فيت نو رولون با فيت نو رولي با فيت. ترافيرسي لا رو اون كورون نو ترافيرسون با لا رو اون كورون نو ترافيرسي با لا رو اون كورون نو ترافيرس با لا رو اون كورون. عندنا كوندوير. اذا كوندوير ترو لونتون، ne conduis pas trop longtemps, ne conduisons pas trop longtemps, ne conduisez pas trop longtemps. On a klaxon, klaxonne tout le temps, ne klaxonne pas tout le temps, ne klaxonnons pas tout le temps, ne klaxonnez pas tout le temps. On a s'énerver, ne t'énerve pas,
énervons pas, ne vous énervez pas. نمشي للتمرين الثالث قالك مي سي فراس على الامبيراتيف على فورم نيجاتيف ديبيش توا بور فير تي دوفوار ne te dépêche pas pour faire tes devoirs. Occupez-vous de cette affaire. Ne vous occupez pas de cette affaire. Attends-moi dehors. Ne m'attends pas dehors. Arrêtons-nous ici. Ne nous arrêtons pas ici. Traverse la rue à toute vitesse. Ne traverse pas à toute vitesse. Ne traverse pas la rue à toute vitesse. Iden honnêtement, ne traverse pas la rue à toute vitesse. Iden ana hnaya rani qist likom la rue hnaya ma ktebtihash. Iden ne traverse pas la rue. Iden hnaya diru la rue à toute vitesse. Ne traverse pas la rue à toute vitesse. Iden hada huwa ddrs dialna li kan dial liom. فهاد لا فيديو هذا نتمنى تكونوا فهمتوا هاد لامبيراتيف بريزون على فورم نيجاتيف. نتمنى لكم التوفيق. شكرا لكم, شكرا لكل متابعين اليوم. يا لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدمه في القناه ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك, غادي تلقاو اللينك ديالها في لابوات ديسكريبسيون, ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله, الى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.